ministère de d'environnement qui a fait les tests. Ah, non, théoriquement, je raisonne contre vous. Les personnes que j'ai vues dans la fonction, quand j'ai rencontré les commissaires, par exemple, ils travaillent dans la fonction, je ne sais pas les capter. هنا عاود نختصر لكم كاع واش كنشرح لكم قبيله هذا القياسات هكا على الطبيعه كيما يكون. هذا راح يريبريزونتي لي زيفوار تاع الطوموبيل. هذا سي الفلتر اللي رانا نتكلموا عليه من الصباح. وهذا الغازوال لو ريزولتا اللي رايحين نلحقوا له ما يجوز على الفلتر. الفلتر بيان سور كيما شرح لكم فيه دخله اريفي فيه سورتي فيه ان اليمون لي شوفي شغل كيما بوجي تشوفاج تيان سكي بوجي تشوفاج وفيه اون سوند هادي ديتيكتي لو طرو بلان باسكو هو اون فوا يسيباري ا مومون دوني يتعمر كي يتعمر يدير ان سينيال دونك هادي سكي اون سوند ديتيكتي سوا الما سوا لي زامبيور كي لي كاينين اون فوا يوصل لان سيرتان نيفو دونك اوتوماتيكمون يمد سينيال لو شوفور سوا ان سينيال سونور سوا ان سينيال فيزويل. Voilà, donc on a équipé bien sûr la table d'une pompe pour mettre le circuit parce que fait automobile bien sûr. Qu'est-ce qui se passe, c'est coupé. Qui est en mode d'être signé là. Après, qu'est-ce qui se passe? Il est derrière, il est hors de barre. Qu'est-ce qu'il fait? Qu'il a une pioche, qu'il a. Donc il est hors de barre. C'est une pioche manuelle. Justement, on voit quand comme il dira une fois par exemple, qui dit une vie dans le jour là, en même temps. يفتح له شويه يصير مالغري ما عندوش لو سينيال مي بار ميزور دو سيكوريتي فيها ان سينيال تما اون فوا يتعمر يمد له ان سينيال افون كيل اتان لو نيفو دونجور تو تافي الى تو لو طون دالي غاري بيان سور اوتر شوز بيان سور حنا لهنا اون با بوسي شويه ليكسبيريونس بارابور لو ريال باسكو لو كان نقولوا هذا بلي ستا ريزيرفوار تاع كروسا دونك كي نديرو نقولو هذا 5 لتلات كي نديرو لي تلات عمل داخل سا ريبريزونت دونك هو واش راه يدير؟ الغازوا فيه ما ولا مازال لا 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 هذا الغازوا راه شريناه من البومبا نورمال انرجي اللي كان ها محطوط هنايا دونك راه يجبد فيه راه يجوزو على لو فيل فعاود يحطو لحمان دونك واش راح نديرو؟ بيان سور هاد لابواط برونش اللي راكم تشوفوا فيها لهنايا هي اللي روليي مع هذيك لاسوند اللي قلنا تبدا سينيال سونور او فيزيوال سي لونسيان سيستيم بيان سور لو نوفو سيستيم سي ان بواتي ديجيتال يتحط في طابلو دبور يكتب لك مام يكتب لك دون لو كاوين كاين ان بروبليم ولا قال هذه حبست باغ اكزومبل ما تقدرش تعرف بهذا لونسيان سيستيم لونسيان سيستيم يديتيرميني غير لي زامبيورتي قلنا كي يتعمروا ولا اما فونكسيونمون تما دي كوتي تاع السونسور طونديس في الكوتي تاع السخانه ما يقدرش يعرف طونديس لو نوفو سيستيم سي انكوربوري كل حاجه تخصو يافيشي هذا Bien sûr. Bon, bien sûr, là on est sur une batterie. Bon, mais je le charge à donc automatiquement, mais ça a la même puissance qui est ma carrosse. Mais là, il y a un déro, il y a un matériel au bien. Donc, je vais prendre par exemple la moitié de la bouteille. بيزون سي بون فوالا نابي نحينا هذا الماء رميناه في الريزرفوار دونك الماء اوتوماتيكمون يدير الفوت نورمالمون ريكيبيري لا كونتيتي دو نورمالمون دوك واش يصرا هو دوك يبدا يصفي هو يصفي اوتوماتيكمون سوا الماء سوا تخاش سوا تراب كاين باغ اكزومبل في الصحراء يدخل باسكو كاينه حاجه ثانيه للغازوال ماشي دائما تن كي نعمروه اللي يجي مسر كاين وين ملبوش وين يدخل له الرمل الشوفور كاين وين
بزاف حوايج دونك ما الزامبيورتي اللي يدخلوا هذا يفصلهم ينحي الماء ثم الحاجه الاساسيه اللي خالقه مشكل دركا هي الماء سورتو الماء باسكو فوالا كاباسيتي كبيره مي اون ميم طو ينحي صديد ينحي ا مومون دوني باش نزحفوا سيرتان فوا كنا نديروا لا تاي نديروا قهوه نديروا نافور فوا داخل جوج باش نشوفوا لي فيكاسيتي سي دي شوز كي ماريو دونك دونك كيما قلت شوفي ما عنديش شي داك تقدروا تشوفوا من تما هادو كاع سي دي غود دو اللي قادو هنايا باينين في لو باك انا كنت عمرت ديجا نص ريتلا هنا سي لو غازوال اللي ريكيبيرينا مول كيد اوكي دونك الى كونستاتي ولا هنايا ما تلقاو اوكين غود دو جاست من هنا للفوق مالغري كو الما اللي عمرنا لهنا كاع فات راه من الجهه الاخرى دونك الماء اللي جاز كاع تحجز راهو لهنايا بون بيان سور كاينه حاجه اذا الماء اللي درناه ما يكفيش لو نيفو باش يمد لو سينيال سونور ديالو نو يكفي في هذا بصح لا سونات تاع هادي سي اون سونات قديمه الا بلوس دو 3 زون جي ريكوبيري دو كيتاندا دي لا فوا دو 2006 ما يستخدم بون هادي سي البابيون تاع لابيوج اللي قلنا عليه هذا ستان تويو يكون توجور في الكاميون ولا من تحت دونك سو كو جو في فار J'ai essayé de faire une purge. Absol system. Bien sûr, qui m'a quand je l'ai fait comme Kabila, c'est sous vide, donc on a un réel gasoil derrière, donc on a fait mes six, donc on a fait tout le monde le gaz, parce qu'il y a juste un peu de gaz. Il y a peut-être un peu de gaz. Donc, on a une vidéo où je suis le fil. دونك كي يبدا يسيل الغازوال نعرفوا بلي لحقنا دوكا وين لو هوب سي بون فوالا هذا جبدناه دوكا من داخل لو فيه عاود برك رميه لداخل الله يعيشك كيما راكم تشوفوا عاود برك عاود وما خرجش الماء وحده الا كنت تشوفوا واحد تخرج كحل هذا بالك بعينينا ما كناش شفناها في هنايا عاود دوك نعمرو ان شاء الله عاود دوك انا عايش الباتري برك ان شاء الله دوك نعاود نعمرو خصنا نزيدو له شويه الغازوال عاود لنا لا ديمونستراسيون انا واسيونينا في الداخل دوك لنا عندنا الغازوال والماء ديجا شوفوا هكذا راه يبان باسكو الماء راه ثقيل يهبط اوتوماتيكمون لتحت يبان بارابول الغازوال دونسيتي سي Ok. On redémarre. Il n'y a pas d'alternative. Exactement. Bon. On va arrêter pour voir déjà qu'est-ce qu'il a pu récupérer. Je vais faire des انا حبيت نشوف باقي لي 99% هذا فهمتني نو انا تصح شفتو من راحو من ما نخوت على بالي من Normalement, je pense qu'on m'a fait
C'est bon normalement ? Ouais. On va évaluer les 99%. C'est la même bouteille. Très bien. Donc, هذا الماء هذايا سون فيلتر راه راه ممتاز الو سي فيك دون دون فيل ديك فريال سي مالام غادي سو ديكونشي شكون ا فيو لي ريال كونت اون رومبي لو غازوال دون اون بومب فريمون كونتامينيه ولا قريبي خلاص منها دايور سي كوني في لا كي تلحق 30% يحبس يبيع Parce qu'ils ont une réserve qui garde l'eau, les impuretés, c'est par gentillesse des pompistes. Je peux même les voir d'ailleurs, je les ai vidés tout à l'heure. Parce que le circuit d'Anna a oublié Non, mais les réserves, de manière, c'est des normes, 80%, c'est clair, parce que des raisons de pression, il risque d'y avoir explosion dans le système, c'est clair. Voilà. C'est dans les normes, que ce soit de transport, dans les bâches enterrées. Oui, c'est 80%, c'est une norme. Le système de l'humidité, l'arc, la condensation. La condensation fait des diesel dans les réservoirs, que ce soit les citernes ou là, que ce soit dans c'est les citernes réservoirs de véhicules. Le diesel est toujours plus élevé que dans un véhicule qui marche. Le diesel, la température est plus élevée que la température ambiante. Alors la condensation de l'air, les tsrach, est à l'intérieur du réservoir. Et comme la condensation, c'est de l'eau, oui. Elle est plus dense que le diesel. Quand elles se font denses, ou t'arrête peut-être à Une fois que t'arrête le diesel, il n'y a pas la chance de s'évaporer une autre fois, parce qu'elle est couverte de diesel. Elle est fermée. Elle est fermée. Et s'accumule. Tout à fait. S'accumule. Le temps que le réservoir il a la partie inférieure, ça va passer. C'est ça qui va créer plus tard, les conditions normales, les problèmes pour la pompe à injection. C'est pour ça que les voitures, une fois qu'elles sont déchirées, vous leur retirez le service, vous les filtres, c'est tout ça. Même si on a un diesel qui est très clean, pur, pas de poussière, il est bien maintenu, il y a le problème de condensation de l'eau. C'est l'H2O, l'éthyme de l'eau. Mais on ne peut pas bloquer. Il y a un réservoir qui est exposé aux agents atmosphériques. Vous avez du soleil, vous avez du froid. Le soir, c'est le froid, c'est le gel. Donc à l'intérieur, comme c'est une enceinte fermée, le changement de température fait que vous avez ce phénomène. Oui. Il y a un autre phénomène dans les anciens véhicules, les réservoirs en acier. Oui. L'eau avec le gasoil, il y a le sulfure qui est dans le gasoil. C'est ça qu'on est en train de lutter contre le sulfure. Le sulfure, quand il rejoint avec l'eau, il va créer un acide chlorine. Qui attaque. Acide chloré, c'est du chlore avec. Voilà qui va attaquer l'acier. Il va faire attaquer les injecteurs. Et c'est ça que les problèmes. C'est des problèmes qu'on ne voit pas vraiment tout de suite. On voit à force d'utilisation. Le SAP va réduire ce problème. D'ailleurs, dans le test anglais, ils ont testé.